مڑاداریں واجہاں، بانکاں، مئے گپ سک باز جاگہ ءَ جتا و سک باز رندا جتا کہ بلوچ ءِ جنگ ءَ بلوچ ءَ را باز فائدہ داتا۔ ما اے گوشت کنیں کہ بلوچ ءِ جنگ ءَ درملکی ہوں داتا، درانڈیہی ہوں داتا، یلیں سرانی قربانی ہوں داتا، ورنائیں سنگتانی جدائی ہوں داتا، بزگی ہوں داتا، بلے باز فائدہ ہوں داتا۔ آئی توکا یک فائدہ ایشیں کہ مارا قومے، ایز اے قوم ڈیولپ بوگے، دیما آہگے موقع داتا۔ مارا کامن مقصد کہ استیں، یک کامنیں ٹارگٹ، یک کامنیں منزلے داتگے۔ بلوچ ءِ بدقسمتی ایشیں کہ بلوچ ہمیچو جاگہاں بہریں، ہمیچو علاقہاں بہریں، ہمیچو خاندان و ٹک و قبیلہ و میر و معتبر و سردار و شہراں بہریں کہ قوم بوگ ءِ سفر آئی ءَ بہ بندات نہ کتا یا قوم بوگ ءِ سفر مردم ءَ نیشتا کہ آ بندات کت بکن۔ پدا اے پارلیمانی سیاست اتکا۔ پارلیمانی سیاست ءَ گنتر بلوچ ءَ را بہر کتا، مفاد پرست جوڑ کتا، نوکری پرست جوڑ کتا، برات پرست جوڑ کتا، خاندان، منی خاندان ءِ، منی مردماں ورگ برسی، منی برات ءِ چک ءَ نہ رسی، جہندم ءِ سیاہ مرسی، ہمساہگ ءَ مرسی، جہندم ءِ سیاہ مرسی۔ ایز اے کلیکٹیو سوچ کہ بوتا انسان ءَ ہلاس کتا اے پارلیمانی سیاست ءَ۔ ما ہر وہد ءَ کہ اے وڑیں چیز گنداں، ہمے وڑیں پرشت و پروش گنداں، ہمے وڑیں علاقہ پرستی گنداں، ہمے رنگ ءِ خاندان پرستی گنداں، ہمے رنگ ءِ بازار پرستی، مندی، تربتی، بلیدئی، زامرانی، کلاتی، مری، بگٹی، کراچی والا۔ بدقسمتی ایشیں کہ باز رندا مردمانی قصور نئیں کہ آ دلگران باں، مردمانی قصور نئیں کہ گونڈیں گپی ءِ سرا زہر کناں، مردمانی قصور نئیں کہ گونڈیں گونڈیں گپی دلا کناں، پرچا کہ ما انچو کتا، مارا ہمے وڑ جوڑ کنگ بوتا۔ مرچی ریڈیو بلوچستان ءَ یک افسانہ ئے شنگ کتا کہ آئی نام اے کراچی ایں۔ عصا بجار ءِ آزمانک۔ اے کراچی ایں۔ آؤ گوشی سٹا سوائی ہردم خدائی۔ واقعی ماما، ماما، اے کئے پیداکے؟ لالو لاہوتی ءَ گوں منی گندگ ءَ ماما کہ آئی ءِ کشا نشتگ ءَ گوشتے۔ ماما ءَ دست ءِ سلفی ءَ چہ یک ترندیں دمے جا ءُ گوشتے، او ناکو مکرانی، بیا، بیا یار۔ تو و گارے بے بلائی۔ من سلام دات و دربار ءَ پترت۔ لالو ءَ منا نندگ ءَ وار ندا۔ وتی گورا توارے جا، من دیوال ءِ بنا ایریں بلاک ءِ سرا نشتاں۔ او دم لاگے دلا بڑوا باگے۔ اے افسانہ عصا بجار ءَ نبشتہ کتا، 2008 ءَ آئی ءِ کتابے چپتا کہ کتاب ءِ نامیں موسمی کسہانی تہا، اگاں من بے ہیال مہ بی۔ ہمائی ءَ منی خیال ءَ تاکدیم نمبر 30 ءَ یا ہمے کتاب ءِ تہا مانی اے کراچی ایں۔ من و نعت صاحب ءَ خیر، من و گوشی من و شتر اداکاری کتا، بلے نعت تری گوشی کہ من استیں شتر اداکاری کتا، بلے خیر، کئے شتر اداکاری کتا، اے مسئلہ ہی نہیں۔ اے آزمانک کہ شنگ بوتگا، یک سکیں احسان شاہ استیں، یک سکیں شریں فلم اڈ کنوکے بلوچی ءِ توکا، جوانیں سوجکارے، باز شریں گونڈیں گونڈیں شارٹ فلمے اڈ کتا، لازمیں بلوچی ءِ خدمتے کتا، بلوچی ءَ را عزتے داتا۔ گڑا آئی ءَ کہ ہما ریئیکشن فیس بک ءَ کتگا، منی واسطہ یک حسابی ءَ حیرانی ءِ گپ ءَ، یک حسابی ءَ حیرانی ءِ گپ نیا۔ من نارملی فیس بک ءَ مردم کہ ہرچی گوشاں، آہاں جواب نہ کناں، منی درگت ءَ ہرچی بگوشاں۔ ہر کس ءَ حق ایں، پسند ناپسند کنگ ءِ حق ایں، نوں کئی تو دمبا کپے۔ یک مردمی ءَ من نیت زانت، ما آئی ءَ جواب نہ کناں کہ ایشی ءِ کار ہمیش ایں کہ حنیف شریف زاہ دیگی ایں، وڑے نہ وڑے درگیجگی ایں، زاہ دیگی ایں، ہمے زاہ داں ایشی ءَ ما اگہ جواب بدیاں فرق نہ کپی۔ اگہ یک مردمے من چاریں ہچ لاجک نی، مپت ءَ ہدا گوشگا ایں، بل گوشی وتی کتارسز ءَ کہ منی وجہ دلی وش بی، بلے چونکہ احسان ءَ ما زاناں، پدا بلوچی ءَ سکیں وشیں جوانیں شارٹ فلمے بنائینتا۔ ہمے واسطہ منا خواہش بو کہ بایدیں ما چیزانا اے رنگا اے پیما مزوراں۔ اصلا احسانی قصور اوں نئیں۔ احسان ءَ اے آزمانک چونکہ تو کامن سینس ءِ گپیں کہ تو اگہ یک مندی مردمی ءِ، مندی 2000 تاچوکیں مردمی ءِ، پپک بہا کنوکیں، ڈیزل بہا کنوکیں مندی ڈرائیوری ءِ قصہ ءَ کارے، آ کیچی لہجہ ءَ گپ نہ کن۔ نوں اے کامن سینس ءِ گپے۔ تو اگاں سنگانی سرا، کیچ ءِ سنگانی سرا نندوکیں یک کریکٹرے وتی قصہ ءِ توکا زورے یا فلم ءِ توکا زورے، گڑا گواکو گوشی۔ گوارکو نہ گوشی، اے سنگانی سرا یک بلائیں بہرے رینوانی۔ بیات گوشی، برات نہ گوشی۔ ایشیں کہ لہجہ ہمے حساب، ہمے داب، ہمے رنگا پیش باں۔ تو کیچی کنے، اگر ٹپیکل کیچی کنے، کنی، جنی، رئیں، کائیں، ہمے وڑیں گپ کن۔ حنیف شریف چونکہ تربتی اے، اینو مختلف علاقہانی انداز گفتگو ایں، گپ کنگ ءِ وڑ و پیم ایں، رنگ و داب ایں۔ نوں حنیف شریف دانکہ شعور ءِ توکا ایں، دانکہ کانشیس ایں، آ کناں، جناں، رواں گوشی۔ نوں پنجگوری کنے، پنجگوری کرتا کن۔ نوں لازم اے، ہر علاقہ ءِ وتی اے زبان ءِ شررنگی، زبان ءِ زیبائی، زبان ءِ خوبصورتی و زبان ءِ مخصوص رنگے ءَ۔ تو مدراسی اگاں مدراسی اگاں ہندی کنگا ایں فلم ءِ توکا، مدراسی محمود اگاں مدراسی ءِ کردارا کنگا ایں یا مدراسی ءِ رنگا گپ جاں، لازم اے مدراسی ءِ کردارا یا بہاری نبی گپ نہ جاں۔ کریکٹرائزیشن کہ استیں ہما علاقہ ءِ ہما ماحول ءِ سرا بنتیں۔ ما کہ ایز اے فنکار، ایز اے رائٹر، ما کہ ہما علاقہ ءَ پریزنٹ کناں، ما ہما علاقہ ءِ ماحول ءَ پریزنٹ کنگ۔ من کریکٹر پنجگوری، نوں تو فلم کریم اے، فلم کریم ءِ توکا کریکٹر ناتو اے۔ ہاں سا، ہما چو کرتا۔ نوں نعت صاحب ءَ را بلکیں ہوش بی کہ پنجگوری ڈائیلاگ، چونکہ نعت صاحب پنجگوری، بلے نعت صاحب ٹپیکل، پدا یک گپے مدام یاد بدارے، آ گپ ایشیں کہ پنجگور ءِ درائیں علاقہاں اے رنگ ءَ گپ نہ جناں۔ پنجگور ءِ مخصوص علاقہ اے رنگ ءَ گپ جناں۔ یا مثال طور کیچ ءِ یک خاص ہند و دمگے آ نندی کتا، مثال سوت بیات، پشتا یا ریا نوانی، بلے ما ہوں کیچا نشتگاں، ما ریا واناں۔ پسنی ءِ یک خاص بازارے، خاص ہند دمگے کجا بیتگے؟ مطلب، اے حساب ءَ گپ جاں، بلے ایشی مطلب اے نہ کہ پسنی ءِ درائیں مردم اے حساب ءَ گپ جناں، بلے نارملی تو ایرا پسنی ءِ لہجہ ءَ زورے یا گوادر ءَ نندوکیں مردم لبزارا نامارا چو آخری ءَ کپی کن، حنیف شریف۔ نوں مثال طور اے حنیف شریف، اے یک لازمیں سجمیں گوادر و اے وڑ گپ و نہ جن نا، بلے تو کہ گوادر ءَ ریپریزنٹ کنے تو ہمے رنگ ءَ ہمے دابا ایز اے فنکار، ایز اے گیگان گروک تو کہ آئی ءَ را پریزنٹ کنے تو ہمے حنیف شریف ہمے حساب ءَ، ہمے رنگ و ہمے دابا پیشی کنے۔ من دیمی جمو ہمے رنگ و چیزاں کارے۔ بلے اے آزمانک کہ نبشتہ کتگ عصا بجار ءَ، اے کراچی ءِ لہتیں موالیانی قصہ ایں کہ گوں ہمے گپ ءَ لالو ءَ وتی دست ءَ منا سلفی ءِ دمے کشارینت۔ پدا گوں پریں توار ءَ گوشتے، سر سراں پر عاشقاں، دومی قدراں، پنچمی قبرستان۔ او گوشی قبراں قلم پوگوانے۔ گوں ہمے لبجگاں لالو ءَ سلفی دیما راہ دات۔ تیں موالیانی قصہ ایں کہ اصل ءَ کراچی ءِ توکا بلوچ ءِ بزگی، بلوچ ءِ تکلیف، بلوچ ءِ بے وانگ، بلوچ ءِ بے روزگار و بلوچ ءِ بے کار و بلوچ ءِ بے منزل بوگ ءِ سرا عصا بجار ءَ نبشتہ کتہ۔ بلوچ ءِ بزگی ءِ سرا بنیادی صورت ءَ اے آزمانک نبشتہ کتگی۔ اے آزمانک نبشتہ کتگی کہ بلوچ چون تکلیف ایں اودا، آ سماج ءِ توکا چون ایڈجسٹ نہ ایں، آ چاگرد ءِ تہا چون وتی واسطہ زندگی کنگ ءِ جہدا ایں، چون وتارا رد ءِ پد ءِ دیما برگا ایں، چون ہر روچ گونڈکیں گونڈکیں انٹرٹینمنٹانی سرا وتی زندگی ءَ دیما برگ ءِ جہد کنگا ایں۔ آئی ءَ ہمے بلوچ ءِ بزگی ءِ سرا، مطلب، بلوچ نشتگاں، پدا آخری ءَ قصہ اے پیما کیت ایں، اے قصہ ہلاس کہ بیت ایں، اے وڑ بیت ایں، ہمے کہ ہمے درگاہ کہ بنائینگ لوٹ ایں، ایشی ءَ ہوں بلدیہ چسکا اڑائینی۔ مطلب، ہچ بلوچ ءَ را ہچ کنگ ءِ اختیار نیست ایں، ہچ لازم درگاہ بنائینگ ءِ وا باہو حقا نہ۔ بلے ہمے قصہ کار یک تو چاگردے زورے، چاگرد ءِ توکا تو سیاستدانے ہوں زرت کنے، چاگرد ءِ توکا تو گونڈوے اسکول ءَ روگا ہوں زرت کنے، چاگرد ءِ توکا تو استیں یک استیں سازندہ ہوں زرت کنے، چاگرد ءِ توکا یک ماسٹرے زرت کنے، چاگرد ءِ توکا تو یک موالی ہوں زرت کنے۔ نوں عصا بجار ءَ بنیادی رنگ ءَ اے قصہ لکھتہ بلوچ ءِ بزگی ءِ سرا، بلوچ ءِ تکلیف ءِ سرا۔ نوں قصہ کراچی، کراچی ءِ موالی، نوں عصا بجار اے موالیانی کرا بوتا۔ مصیبت ہمیش ایں کہ چونکہ بیک گراؤنڈ کراچی ایں، کراچی ءِ موالیانی قصہ ایں، گڑا لہجہ ہوں کراچی ءِ بیت ایں۔ لہجہ ہوں کراچی ءِ موالیانی بیت ایں، نعرہ ہوں کراچی ءِ موالیانی بنت ایں۔ اگاں موالی سنگانی سرا بوتیناں، نعرہ سنگانی سری موالیانی بوتیناں۔ نوں تصور بکنے موالی پنجگوری بوتیناں۔ پنجگور ءَ ملا بی، موالی و نے۔ بلے ایشی کہ اگاں اے پنجگوری موالی بوتیناں، لازم ایشانی انداز بیان و رنگ و داب و اسٹائل پنجگوری بوتگا۔ بلے سوال ایشی کہ احسان ءَ را اے چی ءَ تورتا؟ احسان ءَ محسوس کتا کہ ما کہ بلوچستان ءَ، منی اندازہ ایں بوتگا، منی اندازہ غلط بہ بی، احسان ءَ محسوس کتا کہ ما بلوچستان ءِ کہ بلوچاں، ما کراچی ءِ نندوکیں مردمانی زبان ءَ را کلاگ بنداں۔ ما آہاناں ایز اے بلوچ آہانی زبان ءَ را بے نہ کناں۔ ما باز جاگہ ءَ، زلفی ءِ بھی گپ ہمیشی، ما باز جاگہ ءَ ہمے حد ءَ تک آہاناں اگنور کناں یا ہمے حد ءَ تک آہاناں گوشاں یا ہمے حد ءَ تک آہانی زبان ءَ کلاگ بنداں کہ آہاناں اے گپ انا ءِ مسئلہ جوڑ بی، آہانی واسطہ اے گپ جیڑہ ای جوڑ بی، آہانی واسطہ اے گپ مسئلہ ای جوڑ بی۔ مردم اے گپ ءَ نہ جیڑاں کہ قصہ ءِ مقصد چی ایں، آ اے گپ ءَ جیڑاں کہ قصہ ءِ توکا مئے زبان ءِ بے عزتی کنگ بوتا، مارا اے گوشگ بوتا کہ شما بلوچی نہ زانے۔ مارا اے گوشگ بوتا کہ شما بلوچی ءَ سرپد نہ ئے، مارا اے گوشگ بوتا کہ شما بلوچ ءِ جند نہ ئے۔ بلے بیا اے، چلو اے گپ ءَ یلہ کنن ئے کہ قصہ ءِ مقصد چی ایں، ایشی لہجہ ءِ مقصد چی ایں، بلے بیا اے ہمے جستانی سرا ما شما یک رندے پدا ہمے سوالاں وتی دیما چست کناں کہ واقعی احسان یا کراچی ءَ نندوکیں بلوچ یا زلفی اے گپ ءَ غلط آں، اے گپ ءَ غلط آں کہ اے گپاں دل ءَ بیاراں۔ جرمنی بہ بی یا یورپ، اے سیاہ پوستیں مردماناں ہمیچو اشانی سرا طنز کنگ بی، ہمیچو اشاناں بے عزت کنگ بی، ہمیچو اشانی گوما ریسزم کنگ بی، ہمیچو اشاناں جہل جنگ بی، ہمیچو اشاناں کمتر و کستر پیش دارگ بی کہ اے سیاہ پوست ہر مسئلہ ءَ دلا کناں۔ ہر گونڈیں گپے ءَ مڑگ ءَ تیار آں، ہر گونڈیں جیڑہ ءِ سرا اے ری ایکٹ کناں۔ سوب اش انت کہ اشانی گوما ٹریٹمنٹ انچو کنگ بوتہ، اشاناں انچو ذلیل و خوار کنگ بوتہ، اشاناں ہمیچو تکلیف کنگ بوتہ۔ بیا اے ما شما چارن ئے کہ ما وتی کراچی ءِ بلوچاں گوں کمو ظلم نہ کنیں؟ بیائے ما شما بچارنے کہ ما کراچی ءَ نشتگیں بلوچاناں باز رندا تہنا اے سوب ءَ کلاگ نہ بندیں کہ آہانی زبان پرچا ہرابیں۔ ما باز رندا وتی کراچی ءَ نشتگیں، آہانی بلوچی ءِ سرا کسا شک نہ ایں، آہانی بلوچ بوگ ءِ سرا کسا شک نہ ایں، آہانی لائقیں قابلیں بلوچ بوگ ءِ سرا کسا شک نہ ایں، بلے ما مدام آہاناں بلوچ بوگ ءِ سرا، آہانی زبان ءِ سرا شگان نہ جتا۔ ما آہاناں، آیانی ازمکار بہ باں، آیانی فلم میکر بہ باں، ما آہاناں مدام ہمے گلہ نہ کتا کہ یار اشاں زبان خراب کتا، یار اے زبان ءَ نزاناں، یار اے زبان ءَ سرپد نیاں، اے زبان چو بیکار کتگ۔ بلے ما عکس ءِ دومی نیمگ نہ چارتا، پوٹو ءِ دومی رنگ نہ چارتا۔ یک قومے کہ غلامیں، یک قومے کہ آئی ءَ را ملک نیستیں، یک قومے کہ وتی واجہ ون نئیں، آئی ءِ زبان اگاں اے وڑ مکس نہ بی، کئی زبان بیتیں؟ چلو بلوچ ءَ یلہ دے، کراچی ءَ نندوکیں بلوچ ءَ یلہ دے، ہما بلوچ عمان ءَ نشتہ، آئی ءِ زبان گوں عربی ءَ مکسیں یا مکس نئیں؟ ہما بلوچ کہ ایران ءَ نشتہ، آئی ءِ زبان گوں فارسی ءَ مکسیں یا مکس نئیں؟ ہما بلوچ کہ جرمنی ءَ نشتہ، آئی ءِ زبان گوں جرمن، ہما بلوچ کہ یو کے و کینیڈا ءَ زندگی کنگ ءَ، آئی ءِ انگریزی ءَ، تو دگرا بل برو حنیف شریفی، تو برو حنیف شریفی تقریراں چست بکن، ترا چکا انگریزی رسی۔ ترا چکا انگلش، اگاں انگلش ءَ حنیف مان مکن، حنیف گپا جت نہ کن۔ چکا رندا ایران ءَ نندوکیں بلوچاں اے گلہ کتا کہ ما استیں حنیف، ما صاحب کمو دیما پر کنگا، شما دلا مکنے۔ ما حنیف صاحب تئی گپاں سرپد نہ باں۔ ما تئی گپاں سرپد نہ باں، اشاں بلوچی ءَ بکن، بلے حنیف اشاں بلوچی ءَ کت نہ کن، اے واسطہ کت نہ کن کہ بلوچی اسکولاں وانینگ نہ بی، بلوچی یونیورسٹیاں چو چورہ ءِ وڑا وانینگ بی، بلوچی اخبار نیستیں، بلوچی ٹی وی نے، بلوچی ریڈیو نے، بلوچی ءِ سرا کار بوگا نئے، بلوچی ہر جاگہی ءَ چیر ترتا، بزگیں، خواریں، عذابیں۔ اگاں بلوچی کراچی ءِ توکا چیر ترتا، ما پرچا کلاگے بندیں؟ اگاں بلوچی عمان ءِ توکا چیر ترتا، ما پرچا کلاگے بندیں؟ اگاں بلوچی ایران ءِ توکا چیر ترتا، ما پرچا کلاگے بندیں؟ ما یک برے وتی بلوچی ءَ بچاریں۔ اگاں تو بلوچی ءَ را پاک و پلگاریں و ساپیں بلوچی کنگ لوٹ ئے، گڑا جنی بلوچی بی۔ جنی بلوچی ءِ مطلب اش انت کہ ہر چیز ءِ واسطہ ترا لبزے جوڑ کنگ لوٹی۔ ہرچ کمپیوٹر ءِ واسطہ ترا لبزے لوٹی، ترا کرسی ءِ واسطہ لبزے لوٹی، ترا ٹی وی ءِ واسطہ لبزے لوٹی، ترا موبائل ءِ واسطہ لبزے لوٹی، ترا انٹرنیٹ ءِ واسطہ لبزے لوٹی، ترا ویب سائٹ ءِ واسطہ لبزے لوٹی، ترا کمیونٹی ءِ واسطہ لبزے لوٹی، ترا کیٹیگری ءِ واسطہ لبزے لوٹی، ترا سرچ ءِ واسطہ لبزے لوٹی، ترا کوئک لسٹ ءِ واسطہ لبزے لوٹی، ترا استیں لیسنز و سبقانی واسطہ لبزے لوٹی۔ چلو ٹھیک ایں، چلو شر ایں، تو اے لبزاں جوڑ کنے، بلے من پرچہ بزورینی، من پرچہ بہ منینی؟ اے لبز اے آر داد ءَ جوڑ کتا، من چیا بزورینی؟ اے لبز ناگمان ءَ جوڑ کتا، من چیا بزورینی؟ اے لبز استیں قادر بخش ءَ جوڑ کتا، من پرچہ بزورینی؟ بلے اصل جیڑہ کہ اشیں، اصل جیڑہ اشیں کہ اگاں ترا سرکارے بوتیں، اگاں ترا ملکے بوتیں، اگاں ترا گوئٹے و برٹش کونسل ءِ وڑیں لینگویج سنٹرے ببوتیں و تو بگوشتیں کہ ہاں کراچی ءِ بلوچانی بلوچی ہرابیں، تئی زانے کجا شریں؟ ایران ءِ بلوچانی بلوچی ہرابیں، شر تئی گڑا کجا شریں؟ تو کہ ہمے انگریزیاں کنگا ئے، اشاں کش گوں۔ تو کہ تربت ءَ نشتگے، تئی بلوچی کجا شریں؟ اگاں یکے سلاجہ گوشی، اگاں یکے پرتگال گوشی، گڑا تو کجا شترے؟ اگاں ما، جیڑہ چی ایں؟ بلوچ ءِ جیڑہ چی ایں؟ بلوچ ءِ جیڑہ غلامی ایں۔ منا مثال ءِ ہبرا منا ملکے ببوتیں، ما یک ملکے ءِ واجہ ببوتیں، نوں منی لینگویج سنٹر بوتگ اتاں۔ فاضل لینگویج سنٹرے بوتگا، ظہور شاہ ہاشمی لینگویج سنٹرے بوتگا، یا عطا شاد لینگویج سنٹرے بوتگا، گڑا اے لینگویج سنٹر کراچی ءَ ہوں بوتگ اتاں، گڑا اے لینگویج سنٹر ایران ءَ ہوں بوتگ اتاں، گڑا اے لینگویج سنٹر نوں اے لینگویج سینٹر ءِ بلوچی ءَ چے کنے؟ اگاں اے آر داد ءَ را جستے بہ کنے، اے آر داد گوشی کہ ایشی ءَ بلوچی ءَ پہ درور اے وڑ بہ کنے کہ زبان ہیل گرگ ءِ ہند۔ تو ناگمان ءِ کرا برو جست بہ کنے، ناگمان گوشی ایشی ءَ بہ کنے کہ زبان دربرگ جاہ۔ تو اگاں بیائے دگہ سنگتے ءَ را جست بہ کنے، آ گوشی کہ ایشی ءَ را بہ کنے زباناک۔ ہر یکے وتی کرا یک گپے جاں، و اے سرکار و نہ۔ ہر رندا کہ یک عام سکیں لائقیں و شریں سنگتے گنداں کہ آ انچیں جیڑہ یے ءِ سرا ری ایکشن کنگائیں کہ اصولی صورتا غلط نہ ایں، بلے مصیبت چی ایں؟ مصیبت اش ایں کہ ما ہمے وڑ کتا، ما ہمے رنگا رستگاں۔ کراچی ءِ توکا اگاں زبان اردو زدگ ایں، اے تھنا کراچی ءِ توکا و نہ ایں نا۔ ایران ءِ توکا ہمے جیڑہ ایں، جرمنی ءِ توکا ہمے جیڑہ ایں۔ ما یک رندے ایران ءِ، چونکہ انوں منی کرا سک باز مردم ایڈ ایں، دو سنگتانی لائیو گوش داشت، ہدا زان وتی من نہ، ما وترا بلوچی نبشتہ کارے کناں۔ ما بلوچی ءَ سے چار کتاب نبشتہ کتا۔ ما 50 درسد گپاں سرپد نہ بوتوں کہ آ چے گوشگا اتاں۔ ما 50 درسد گپ نزانتاں کہ آ چے گوشگے۔ من چو لازم منی زبان ایں۔ ہر کسے گپ بجنتی، ہر رنگ ءَ گپ بجنتی، ہر پیم ءَ گپ بجنتی، من چو اندازہ و جناں کہ اے ڈول اے پیم ایشی مانا باں۔ بلے ما ہما روانی کہ تربتی گپ بجاں یا مندی گپ بجاں یا مکرانی گپ بجاں، آ روانی کہ یا کراچی مردمے گپ بجاں، روانی کہ منا ضرورت ءَ منا نہ رسگا ءَ، منا انچیں لفظ دست کپگا اتاں کہ منا سمجھا نیایگا اتاں۔ ما یک برے گلہ کو کہ یار، اے چے گوشگا ہاں؟ اے بلوچی ءَ را خراب کنگا ہاں، بلوچی فارسی زدگیں۔ پدا منا یاد ات کہ منی لائیو ءَ سک باز ایران ءِ سنگت کہ او آ گوشاں کہ تو انگریزی کنے، انگریزی مئے فہما نئے، مئے سمجھا نئے، مئے عقلا نئے۔ من چارے ہو مئے گڑا بلوچی انگریزی زدگیں۔ من کدی کدی وتی لائیواں کہ وت گوشداراں، من جیڑاں کہ اگاں ما انچیں ملکے ءَ مہ بوتیناں کہ اودے انگریزی ونت مہ کتیں، اودے انگریزی ءَ سرپد مہ بوتیناں، انگریزی مہ زانتیں، او پدا یکے ءَ منی لائیو منی کرا بیارتیناں، ما ہما سنگتانی وڑا گوشتگ۔ اگاں ما اے آزمانک ءِ سوب ءَ کراچی ءِ سنگتے جیڑی کہ آئی ءِ بے عزتی بوگا ایں، اصل ءَ ما تعصب کنگا ہاں، اصل ءَ ما ایران ءِ، کراچی ءَ نندوکیں لیاری ءِ مردم ءَ کلاگ بندگا ہاں، بلے مئے مقصد آ نہ ایں، بلے مئے مقصد آرٹ ایں، بلے مئے مقصد افسانہ ءِ مطلب ایں، افسانہ ءِ قصہ ایں، افسانہ ءِ لبز نیاں، افسانہ ءِ جملہ نیاں، افسانہ ءِ انداز بیان نہ ایں۔ مئے مقصد ہما بزگی ءَ پیش کنگ ایں۔ ہما منی یک زمانے ءَ ارادہ بوتگ کہ من ایشی سرا فلمے اڈ کناں۔ اے انچو عصا بجار ءَ ہما ماحول انچو خوبصورت کریئیٹ کتا۔ بلے مئے مقصد نہ ایں۔ بلے آئی ءَ دل ءَ چیا زرتا؟ ہمے واسطہ آئی ءَ دل ءَ زرتا کہ ما ہمیچو وتی مہلوک تنگ کتگاں۔ ما انچو وتی مہلوک ذلیل کتگاں، ما انچو وتی مہلوک شگان جتگاں، ما انچو وتی مہلوک بے عزت کتگاں، ما وتی مہلوک ءَ را کراچی والا کتا، ما وتی مہلوک ءَ را ایرانی کتا۔ ایران ءِ توکا اوں اے سراوانی، اے استیں دشتیاری، اے استیں ایران شہری، اے چہباری، ہمیچو۔ حالانکہ جیڑہ و ما تریں عمان ءَ نندوکیں بلوچ ءَ را کلاگ بندیں، عمان ءَ نندوکیں بلوچ ءَ را بے عزت کنیں کہ آئی ءِ زبان عربی ءَ پریں، آ زبان ءِ ماس گاتا، اشاں زبان برباد کتا، زبان استیں، اے وڑ کئے گپ جنتیں؟ ما بلے اصل جیڑہ ءِ سرا بہ گپ نہ کنیں۔ ما غلامی ءِ نام ءِ گرگا تیار نہ ایں۔ ما اصل مسئلہ ءِ سرا، ما سپٹمزانی سرا گپ جنیں، ما سائنزانی سرا گپ جنیں، بیماری ءِ جند ءِ روٹ کاز ءِ سرا گپ نہ کنیں ما۔ ما بلوچ ءِ بزگی ءِ گپ گرگ ءِ بدلا کلاگ بندگ ءِ سرا زیادہ زور دئیں، کلاگ بندیں۔ نوں لازم انت تو یک مردمے ءَ را، آئی ءَ را ایران ءَ نشتہ، آئی ءَ را گوں 2000 ءَ آ استیں ہر روکے تو پدا بگوشے کہ ایرانی 2000 گندے وتی موٹر سائیکل ءَ ساری ءَ سڑک ءَ درا کہ ہمیچو ایکسیڈنٹ ءَ درا ایرانی 2000 ءَ کناں۔ تو قدرتی آخر باخر یک مردمے ایران ءَ نشتہ و آئی ءَ را تو ایرانی 2000ی نام ءَ کلاگ بندے و 2000 ءِ سرا کلاگ بندے یا مندے مردم ءَ را پپک ءِ سرا کلاگ بندے، گڑا لازمی آ اوں تئی خلاف ءَ گپ جاں، آ اوں تئی خلاف ءَ گپ بی، آ اوں تئی کنی، جنی، کائیں، رئی ءَ را کلاگ بندی، پشت ءَ گواکو، آ ہمیشاں کلاگ بندی۔ پنجگوری ءَ کہ تو کلاگ بندے، کہ پنجگوری ءَ تو گوشے کہ ہاسا ہما و کرتا، ہاسا ہما و کرتا۔ نوں مطلب تو کرتا ءَ کشے، ہر علاقہ ءَ وتی اندازے گفتگو ءِ، وتی طریقہ کارے، وتی رنگے، وتی دابے۔ نوں ہر، بلے پدا ایز اے آرٹسٹ یک خوبصورتی یے ہوں۔ ایز اے آرٹسٹ یک کمالے ہوں۔ نوں ناتارا ناتو ءِ کردار کنگی ایں، پنجگوری ڈائیلاگ گوشگی ایں، اے یک حساب ءَ خوبصورتی یے۔ اگاں کراچی والا لہجہ کنگی ایں، انداز بیان کنگی ایں، اے عیبے نہیں۔ ایشی ءِ واسطہ زلپی دلا مکن کہ مئے بے عزتی کنگ بوتا۔ ایشی ءِ واسطہ احسان دلا مکن کہ مئے بے عزتی کنگ بوتا۔ لہجہ لازم نہیں پوریں کراچی ءَ گپ جنگ بہ بی، لازم نہیں سجی لیاری انچو گپ بکن، لازم نہیں کہ ملیر ہمے وڑ گپ بجاں، گلیمار ہمے وڑ گپ بجاں، یا اشیں کہ دگہ علاقہ ءَ بلوچانی ہمے وڑ گپ بہ بیتیں۔ بلے اے یک انداز بیانے۔ ایز اے آرٹسٹ، ایز اے فنکار تو کہ کراچی ءَ را یک علاقہ ءَ پریزنٹ کنگ لوٹے تو ایشی ءَ کت کنے۔ باز مردم ءِ خیال ہمیش انت کہ ما زانے، مارا صرف کراچی ءِ توکا ہمے ہرابی گندگ کاں، نہ مارا۔ باز مردم ءِ خیال اش انت کہ مبارک قاضی ءَ گوشتہ کہ منا کراچی ءِ گٹراں گوں محبت انت، زانے کراچی ءَ شریں چیزے نیست۔ شریں چیزے تئی واسطہ یلہ داتگ نا کہ تو اگاں گندگائی ئے تو آئی ءَ را ہائی لائٹ کن، آئی ءَ را دیما بیار، آئی ءَ را پیش کن۔ قاضی ہرابیں چیزاں چہ مہر کنگ ءِ خوبصورتی ءَ ترا پیش دارگا انت۔ قاضی پیش دارگا انت کہ کراچی ءِ نزورتریں چیز، کمزورتریں چیز اگاں تئی دل ءَ گٹر انت، من آئی ءَ گوں مہر انت، من آئی ءَ گوں محبت انت، من آئی ءَ گوں دوستی انت۔ انڈائریکٹلی منی گوشگ ءِ مقصد ہمیش انت کہ من مدام اے گپ جتا کہ بلوچی زبان ہلاس بوگا انت، بلوچی زبان ختم بوگا انت، بلوچی زبان ہلاسی ءِ سیمسرا انت۔ ترا اگاں ملکے مہ بی، ترا اگاں جاگہے مہ بی، ترا اگاں سرکارے مہ بی، زبان ءَ را کس داشت نہ کن۔ زبان ءَ را نہ کیچی داشت کن، نہ دشتی داشت کن، نہ کوئٹہ ءَ نندوکیں مردے داشت کن، نہ مندی داشت کن، نہ کراچی ءَ نندوکیں داشت کن، نہ ایرانی داشت کن۔ اے زبان ءَ را کس داشت نہ کن۔ ما بلوچ راجی جنز ءِ اے واسطہ منوکے نہ اوں کہ من بلاہیں سیاسی مردمے اوں یا سیاست ءَ گوں من ءَ تعلق استیں یا سیاست ءِ من ءَ خواہش استیں۔ اگاں باندا روچ بلوچستان وت ملکے بہ بی، جاگہے بہ بی، من نہ سرکاری مردمے بی، نہ من ءَ سرکار، من درانا کڈوے بندی، ہمودا کرسی ءِ سرا نشتا بی، سیاہ چائے، اے ما گپ باز رندا جتا، سیاہ چائے کیتلی پر بی، او کتابے دستا بی، او وانگا بی، او پدا بورڈے لگتا بی، بورڈ ءِ سرا پدا مخصوص لہتیں جملہ لکھتا بی۔ آ جملہ من باز رندا گوشتگ، نوں اے رندا انچو گوشگ ءِ ضرورت نہ انت۔ ما بلوچ راجی جنز ءِ تہنا اے واسطہ منوک اوں کہ من ءَ زبان ءِ بزگی سک دلا کے۔ من بلوچ ءِ وتی زمین ءِ واجہ بوگ ءِ اے واسطہ منوک اوں کہ من ءَ یقین انت کہ اگاں اے وڑ مہ بی، بلوچی زبان پشت نہ کپی۔ من ءَ گمان بی کہ بے بلوچ ءِ وتی زمین ءِ واجہی ءَ تو بلوچی زبان ءَ اے غزل لکھگ ءَ ہمینچو کروڑاں غزل بلک، تو ایشی ءَ رکینت نہ کن ئے۔ من ءَ گمان بی کہ اگاں بلوچی زبان ءَ ردانک دیما مرو، نثر دیما مرو، بلوچی زبان رکینت نہ کن و بلوچی زبان ءِ نثر ءَ تو اے یونیورسٹیانی توکا یک ڈپارٹمنٹے ءَ چہ دیما برت نہ کن ئے، دانکہ تو آئی ءَ را مارکیٹ ءَ نیار ئے، دانکہ تو آئی ءَ را مارکیٹ ءِ زبان نہ کن ئے، دانکہ تو ٹی وی ءِ زبان نہ کن ئے، دانکہ تو استیں آئی ءَ را اخبار ءِ زبان نہ کن ئے، دانکہ تو آئی ءَ را مہلوک ءِ زبان، نبشتہ ءِ زبان نہ کن ئے۔ نوک کہ مہلوکاناں تربت ءِ ہر ہند و دمگ ءَ، مزنیں شہراں و ساری ءَ، تربت ءِ ہر ہند و دمگ ءَ کہ انگلش لینگویج سینٹر ءَ، نوں دگہ چائنیزے تئی سرا ایں، نوں چائنیز استیں تئی کرا انٹر بوگا ایں، کئی کرا انچو وقت ءَ کہ آ بلوچی ءَ را بہ مارکیٹ ءِ زبان جوڑ بکاں، بلوچی کہ اسکول ءَ وانینگ نہ بی، بلوچی ہر کس وتی رنگ ءَ وتی داب ءَ نبشتہ ءَ کاں، یکیں نمدی ایں، ایشی ءَ را استیں رومن ءِ توکا تو ہزار رنگ و ہزار قسم ءَ لکھے، ہر کس وتی رنگ و وتی قسم ءَ نبشتہ کنت۔ تو برو مرچی تجربہ کن کہ بلوچی ءِ واسطہ تو اخبارے کشگ ءِ جہد بکن، کئے ایں کہ بلوچی ءِ اخبار ءَ وانگ لوٹی، وہدے کہ آئی ءِ کش ءَ اردو ءِ اخبارے زیادہ ارزانی ءَ گوں دست کپگا ایں۔ مرچی تو ہمینچو احساس کمتری ءِ شکار ئے کہ تو یوٹیوب کہ ترا سہولت داں، تو ہمودا کائے، اول سرا تو جہد کنے کہ من اردو ءِ چینلے پچ کئیں۔ من اردو ءَ کار کناں کہ اردو ءَ مری اوں شری ءَ سرپد باں، بگٹی اوں شری ءَ سرپد باں، اردو ءَ استیں کراچی ءِ نندوکیں بلوچ اوں شری ءَ سرپد باں، ایران ءِ نندوکیں بلوچ اوں بلکیں ہندی ءِ سوب ءَ، فلمانی سوب ءَ شتر سرپد باں، عمان ءِ مردمے شتر سرپد باں۔ من بلوچی کناں یو بگٹی ءَ سمجھا نہ، من بلوچی کناں یو بزدار ءَ سمجھا نہ، من بلوچی کناں یو لغاری ءَ سرپد نہ بیت، من بلوچی کناں یو لانگو ءَ نہ سمجھیت، من بلوچی کناں ایشرا شاہوانی ءَ نہ زان، من بلوچی کناں ایشرا ساجدی نہ زان۔ بلوچی انڈائریکٹلی یک قومی ءِ زبان بوگا نہ، یک علاقہی ءِ زبان بوگا۔ بلوچی مکرانی، بلوچی مری و ڈیرہ بگٹی و بزداری، بلوچی بادینی، بلوچی کراچی ئیگیں، بلوچی ایرانی، بلوچی عمانی۔ تو منی بلوچی ءَ کلاگ بند، من تئی ءَ کلاگ بندی، آئی ءَ کلاگ بندی، توکا کلاگ بلوچی بندگ بوگا ایں۔ توکا بے عزت زبان بوگا ایں۔ توکا بے مردم زبان بوگا ایں۔ توکا بزگ زبان بوگا ایں۔ توکا ہلاس زبان بوگا ایں۔ توکا مرگا ایں زبان۔ نوں مری گوشاں اے لوگ ءِ لاپا، یا باز مردم گوشاں اے چیز ءِ لاپا، نوں باز جاگہ مکرانی کنداں اے لاپا چی؟ باز مردم گوشاں توکا، دگہ جاگہ مردم کنداں، باز گوشاں تہا، دگہ جاگہ مردم کنداں، باز گوشی ما چاہ وراں، ما ڈولا چاہا را دیاں، نوں باز مردم ایشیا کلاگ بندی۔ ما چوشیں بلائیں نیشنلسٹے نیاں و نا منا، منی دلا منا سیاستا گوں خاصیں بلائیں ما سیاستدانے آں یا منی قسمیں انسانے ءَ را کس سیاستدانے وتی کشا نندگا کلی کہ مارا نہ گپ جنگ ما شریں وڑیا زاناں، نا ما استیں گپا شریں رنگ و دابیا ایر کت کناں، باز مردمانی دلا بدتمیزاں، بد اخلاقاں، بلے ما زبان دوستیں انساناں، بلے مارا زبان ءَ گوں وتی مہر ایں، بلے مارا زبان ءَ گوں محبت ایں۔ ہمے زبان کہ مرگا ایں، ہمے زبان کہ علاقہ و ہند و بازار و دمگانی توکا بہر ایں۔ ہمے زبان کہ ٹک و قبیلہانی تہا بہر ایں، ہمے زبان کہ میر و معتبر و واجہانی توکا بہر ایں، ہمے زبان کہ انگریزی، چائنیز، جرمن، عربی، سجینانی توکا بہر ایں۔ ہمے زبان کہ ہلاس بوگا ایں۔ نوں اگاں کراچی ءِ توکا اے زبان ءَ را اردو ماں، ایشی ءِ کلاگ بندگ ءَ ساری وتی زبان ءِ انگریزی آں کش۔ اگاں ایران ءِ تہا اے فارسی ءَ پریں، آئی ءَ را بد و رد کنگ ءَ ساری وتی زبان ءِ انگریزی آں کش، وتی زبان ءِ اردو آں کش۔ عمان ءِ توکا نندوکیں بلوچ ءِ بلوچی ءِ تہا بے حسابیں عربی ءِ سرا اگاں ترا اعتراض ایں، گڑا اول سرا اعتراض ءَ کش۔ ہما درائیں اردو کہ تو وڑے نہ وڑے ءَ مان کتگاں، ہوار کتگاں، آہاں کش۔ یک برے بیا وتی بلوچی ءَ پاک و صاف و پلگار بکن۔ اس عورت پر پتھر وہ اٹھائے جس نے کوئی گناہ نہیں کیا ہو۔ تو لائیو کو، تو سنگتانی گوما ہوٹل ءَ نشتے، تو بحث و گپ و ہبر کو، تو مردم کلاگ بستاں کہ دگرانی بلوچی ہراباں، دگرانی بلوچی شر نہاں، آیانی بلوچی بیکاراں، گڑا پدا ما درائیں گپاں وتی ریکارڈ کاں، ہمے ریکارڈ ءَ را ہوں حساب کن کہ تو چکا اردو، تو چکا انگلش ایشی توکا مان کتگا، دانکہ تو وتی گپا گیشینت بکنے۔ او اگاں تو انگریزی و اردو مان مکنے، تئی گپ انچو جوڑ بن کہ دیمے مردمے اوں سرپد نبی و تو باز وہدا چے گوشگائے وت ہوں مان گیشے۔ تو بلوٹے ہوں تو اے اردواں کشت نہ کنے۔ تو بلوٹے ہوں تو انگلشاں کشت نہ کنے، پرچہ کہ تو اے اردواں بکشے، تو اے انگلشاں بکشے، تو مان اڑے، تو مان گیشے۔ تو وتارا وت گیشینت نہ کنے، تو وتی گپاں گیشینت نہ کنے، تو وتی گپاں شریں وڑیا ایر کت نہ کنے، تو وتی گپاں بیان کت نہ کنے۔ ایشی سوب ایش انت کہ تو غلامی ئے، ترا سرکار نی، ترا ملک نی، ترا پولیٹیکل پاور نی، پہ یک اکیڈمی یے جوڑ کنگا چی منی ہیال و لیکہ ایں بوت کا اکیڈمی ءِ مردم اے کارا کت بکناں۔ نوں اکیڈمی ءِ جندے بلوچی نی۔ یک اکیڈمی ءِ جوڑ کنگ ءِ کنوک، یک اکیڈمی یا چے یا یک ڈپارٹمنٹ یونیورسٹی کی یا چی بوگا یا دودانگ ماہتاک ءِ کشگا یا یوٹیوب ءِ چینل یا پدا چینل ءِ بلوچی نی، تو بلوچی ءَ رکینت نہ کنے۔ تو زبان ءَ رکینت نہ کنے۔ تو زبان ءَ را دیما برت نہ کنے۔ دانکہ پولیٹیکل پاور، نوں پولیٹیکل پاور ءِ اوں بلوچی نی۔ پولیٹیکل پاور تئی کرا نے۔ نوں من باز لبزاں گوشاں کہ ایشی بلوچی نے، ایشی مطلب ایش انت کہ ایشی رائجیں بلوچی نے۔ من یک لبزے گڑت کناں، اے آر داد یک لبزے گڑت کاں، ناگمان یک لبزے گڑت کاں، بلے الم نہ انت کہ مردم بزوریت، الم نہ انت کہ مردم ایشی ءَ را قبول بکاں۔ الم نہ انت کہ اندگہ مردم بگوشی کہ شر ایں، اے لاش ءِ واسطہ کنٹ چیا گوشاں، مواد ءِ واسطہ نکان من چیا بگوشی، من نہ گوشی نکان۔ تو کشتی نہ کنے، تو گوشتی نہ کنے کہ نا وجہ ترا مرے درے مواد ءِ واسطہ گوشگی نکان۔ تخلیق ءِ واسطہ ترا گوشگی سسا سراچ، ایشی توکا ہمیچو سین مان کہ زبان ہستیں، تئی اکبری زبان دل ترک بی، انچو سین من چون بکیں؟ جزیرہ ءِ واسطہ زروان اگہ جوڑ کنگ بوتا وشیں، بلے ما اگہ نزورنے، نزورنے۔ اے واسطہ کہ منی سرا فرض نہ ایں، اے واسطہ کہ منا کسا اسکولیا نہ وانینتا، اے واسطہ کہ تو منا سرکاریا نہ گوشتا کہ ایشیا تو ہمے وڑ وانے۔ انگریزی ءِ توکا چکا، بلکہ انگریزی ءَ چہ گیشتر ڈاکٹر نسیم صاحب ادا موجود ایں۔ ما اشکتا فرنچ ءَ ہمیکا خاموشیں حرف ہستیں، لبز ہستیں کہ جملہانی توکا ماناں، تو حیران بے، تو کدی کدی جست کنی چیا ماناں؟ ایشاں کش ءُ گرک کنے، ایشانی ہچ لاجک نے، ایشانی ہچ ریزن نے، ایشانی ہچ سوب نے، بلے کشیت کے، دستی کے جان۔ بلے کے گوشی کہ اے نو نئے، اے کنو بہ بی، گڑا کے جہندمی چی کنگا ادا گونے؟ اے نائف نئے، کنائف بہ بی، کے نو چیا گونے گو وسرا وا؟ بوت کن اے لبز کہ ہما جاگہ چہ اتکا، اود کے و ان ملاں یک مخصوص توارے کشاں کہ ما آئی ءَ کشت نہ کنیں۔ بوت کن اے کے و ان کہ وتی اصل حرف کہ اتکا، ہمائی اصل توار ءِ توکا کے و ان گون بوتگاں و پدا رندا کہ اے زبان ءِ توکا اتکگاں و کے آواز کپتا و ان دیما روان بوتا۔ پرچا کہ انگریزی و جرمن دو نزیکیں زبان آں۔ مطلب انچو نزیک نہ، بلے نزیکیں زبان ءَ۔ انگریزی ءِ اصل کوہنیں فارم جرمن ءَ گوں سک نزیک ایں۔ انگریزی ءَ ہرچ لبز کہ چگل داتا نبشتہ ئی کن، جرمن وانیت۔ ایشی ءَ چہ ما اے اندازہ جتا کہ زبان ءَ وتی سفر کہ دیما بران کتا، آئی ءَ بازیں لبز ہلاس کتگاں، بلے باز جاگہ ءَ ہلاس نیاں، باز جاگہ ہما رنگا، ہما پیما زبان، بازیں زبانے کہ یکیں چمگا چہ در اتکگاں، ہر کسا کہ وتی راہ رندا گیشینتا، بلے بازا وتی کرا داشتگاں، چونکہ جرمنانی زبان کہ شروع ہما رنگا بوتا، یا چہ باز کم بدل بوتا، بدل و کتا، یقیناً آیاں، بلے باز کم بدل بوتا، بلے انگریزی وترا باز بدل کتا۔ نوں ہر وہدا ترا کہ سرکارے ءَ، ترا کہ پولیٹیکل پاور ءَ، تو کہ قومے ئے، تو کہ غلامے نہ ئے، تو وتی چیزانا دست جنگا ساری آئی ءِ پشتا زانے، آئی ءِ راجدپترا زانے، آئی ءِ تاریخا زانے، آئی ءِ سرا ہزاراں کتاب ونت کنے، تئی کرا لاجک بیتیں، تئی کرا ریزن بیتیں، تئی کرا جواز بیتیں، بلے تو کہ غلامے ئے، تئی کرا ہچ جواز نی، تئی کرا ہچ ریزن نی۔ ادا ہر کس جس کی لاٹھی اس کی بھینس۔ ہر کسا ہمیچو گیشتر طاقت ءَ، آئی ءَ ہمیچو گیشتر زمین قبضہ کتا۔ ہر کسا ہمیچو گیشتر طاقت و زر و مال بوئی، آئی ءَ ہمیکا جن گتا۔ ہر کسا ہمیکس طاقت، زر و دولت بوتا، آئی ءَ ہمیکس وتی کشے ہمسائگ و مہلوک جتا، کشتا، پروشتا، عذاب کتا۔ ادا ہر کسا ہمیکس طاقت، ہمیکس پاور بوتا، ہمے کرا میر بوتا، ہمے کرا واجہ بوتا، ہمے کرا سردار بوتا، ہمے کرا معتبر بوتا، ہمے کرا ٹکری بوتا۔ ادا ہر کسا را کہ ہمیکس طاقت زرے شکلا بوتا، طاقت مردمے شکلا بوتا، طاقت وسرا خاندانے شکلا بوتا، طاقت وسرا بازارے شکلا بوتا، طاقت وسرا مکرانی ءِ شکلا بوتا، خارانی ءِ شکلا بوتا، جلاوانی ءِ شکلا بوتا، وسرا و ہرچ پیمی ءَ بوتا۔ اگاں یک مردمی ءَ علم نہ، طاقت پیش دارگ ءِ کوشش کتا و کامیاب بوتا، آ برزا بوتا، معتبری بوتا، واجہی بوتا۔ زبان ءَ باز ٹیم ءَ طاقت پیش داشت نہ کتا۔ اے نوں بزگیں بلوچی ہب بلائیں ٹریں عربی ءِ دیما کجا اوشتات کن کہ کرنانی کرن عربی نبشتہ کنگ بوگا ایں، ہزاراں ملکاں گپ جنگ بی۔ اے بزگیں بلوچی۔ مئے شاعر ادیب بلے ہرچی گوشاں، ہرچ پیم ٹیرتاں، ہب بلائیں ٹریں فارسی ءِ دیما کجا اوشتات کن؟ کہ فارس گوشاں کہ ما دنیا ءِ مستریں سیولائزیشن ءَ چہ تعلق داراں، ما، مئے ہست و نیست و مئے روٹس و مئے ایش و آ۔ نوں تو گمان بکن کہ بلوچی عربی ءِ دیما اوشتات نہ کن، فارسی ءِ دیما اوشتات نہ کن، آ انگریزی ءِ دیما چون اوشتی؟ آ چائنیز ءِ دیما چون اوشتی؟ آ جرمن ءِ دیما چون اوشتی؟ آ فرنچ ءِ دیما چون اوشتی؟ آ اسپینش ءِ دیما چون اوشتی؟ وہدے کہ تئی زبان تئی طاقت ءِ توکا گون نہ ایں، وہدے کہ تئی زبان تئی زر کمائینگ ءِ توکا گون نہ ایں، ترا کمک نہ کن، ترا مدد نہ کن، وہدے کہ تئی زبان ترا دیما برگ ءِ تہا گون نہ ایں، وہدے کہ تئی زبان تئی دوستریں چیزانی توکا گون نہ ایں، گڑا اے زبان پشت نہ کپی۔ گڑا اے زبان ءِ گلہ مکن کہ کراچی ءِ نندوکاں ایشی را ہراب کتا، یا ایران ءِ نندوکاں ایشی را ہراب کتا، یا عمان ءِ یا عربستان ءِ نندوکاں ایشی را ہراب کتا۔ اصلا ایشی را ہراب تو کتا کہ تو وتی زمین ءِ سرا نشتگ ئے۔ ہمائی ءَ را کہ تو بلوچ ءِ سرڈگار گوش ئے، تو آئی ءِ سرا نشتگ ئے، تو ہمودا موجود ئے، ہمودا ساڑی ئے، تو زر کمائینگ ءِ واسطہ تیار ئے، تو دگہ زبان ہیل کنگ و سکگا تیار ئے، تو اسکولاں دگہ زبان ہیل کنگ و سکگا تیار ئے، تو مدرسہ و تو مسیتانی توکا نیشنلزم ءِ خلاف ءَ، بلکیں باز رندا اے گوشے کہ ناں، درائیں انسان خدائے بندہ اَنت، نوں درائیں انسان کہ خدائے بندہ اَنت، نوں اسلام ءِ زبان و تہنا عربی ایں، نوں لازمیں بلوچی ءَ را ضرورت نہ ایں۔ عربی ءِ زورگا تیار ئے، فارسی ءِ زورگا تیار ئے، و ترا دیما برگ و برزا سر کنگا، تو انگلش ءِ زورگا تیار ئے، نوں تو چائنیز ءِ زورگا تیار ئے۔ من نشتگوں جرمن ءَ، من جیڑگا اوں کہ باندا روچ من لبزانکے نبشتہ کناں، انچیں لبزانکے کہ بلوچی ءَ نبشتہ کنگا چہ من ءَ رسی چے؟ کئے وانی، کئے زان، کئے سرپد بی۔ اگاں من دگہ 2 سال بجناں، من جرمن ءَ بہ سکاں کہ جرمن ءَ دنیا ءِ لٹریری بلائیں بلائیں آئیکون پیدا کتگاں، و ایشی ءَ دنیا و جہان ءِ نوبل پرائز گپتا و حنیف شریف اگہ سرپد بی کہ منی توکا بلائیں لٹریری ٹیلنٹے ءَ، گڑا پرچا من جرمن ءَ کہ قدرت ءَ منا موقع داتا، من انچیں جاگہے ءَ سراں کہ زبان ءَ بہ سکاں و ایشی ءِ تہا وتی صلاحیتاں دیما بہ براں، پرچا مہ برنیں؟ یک گونڈوے مرچی فرانس ءِ توکا نشتہ، فرانس دنیا ءِ زبانانی توکا فرنچ یک مستریں زبانے، خوبصورت تریں زبانے، لاجواب تریں زبانے۔ آ گونڈو کہ ایشی ءِ توکا ردی، آ نوں برو بلوچی ءِ وڑیں بزگیں، چورئیں، لاوارثیں، کپتگیں کہ ہرچ لبز پٹگ ءِ واسطہ برو ڈکشنری ءَ پٹ، آ رو ہمائی ءِ توکا اوں پٹیت ئے۔ آئی ءِ توکا ہوں نہ گندیت ئے، پدا وتی پتارا چاری یا ڈاکٹر نسیم صاحب ءَ را چاری و جست کن کہ ابا شریں، اے فرانسیسی ءِ توکا اے لبز کہ اے وڑیں، اے سیکل ءِ چین ءِ کہ اے نٹ ایں، ایشی ءَ را فرانسیسی ءِ توکا اے گوشاں بلوچی ءَ۔ نوں ڈاکٹر نسیم چاری وتی چک ءَ، چاری سیکل ءَ، و چاری سیکل ءِ چین ءَ، و سیکل ءِ چین ءِ کرے نٹ ءَ۔ ڈاکٹر نسیم وت چکا جواب دات نہ کن، بلے فرانسیسی توکا ایشی نام ءَ۔ کسے اسپین ءَ نشتہ، لاطینی امریکہ ءَ نشتہ، اسپینش زبان ءِ توکا آئی ءِ چک مزن بوگائیں، اسپینش زبان ءِ توکا آئی ءِ چک جوان بوگائیں، و آئی ءِ پتا اے ذمہ داری زرتا کہ منی چک، آئی ءِ ماتا ذمہ داری زرتا کہ منی چک ہر لحاظا بلوچی ءَ گون بہ بی، منی چک ہر لحاظا بلوچی ءَ ہیل بکن۔ پرچا آئی ءِ چک بلوچی ءَ ہیل بکن؟ پرچا آئی ءِ چک بلوچی ءَ بوانی، وہدے کہ بلوچی ءِ کرا لبزیات ءِ جند نے، آ اسپینش ءَ پرچا مہ وانی؟ بلکیں باندا روچ ءَ سکیں بلائیں نبشتہ کارے بوت کن، بلکیں آ ہیومنسٹے بی، بلکیں آئی ءِ کرا نیشنلزم ءَ را ویلیو نے، عزت نے، حیثیت نیستیں، آ انسان ءَ را حیثیت دیگ لوٹی، آ سجیں دنیا ءَ را یک دنیاے سرپد بی، و آ سرپد بی کہ آ انسانے، بلوچے نئے، آ انسان ءِ قصہ ءَ پرچا نبشتہ مکن؟ ایشی ذمہ وار تو ئے۔ تو ئے کہ ملکا نشتگ ئے۔ تو ئے کہ بلوچستان ءَ ئے۔ تو ئے کہ تئی کش و کرے درائیں مردم بلوچاں۔ تو ئے کہ تئی سنگت بلوچاں۔ تو ئے کہ تئی دشمن بلوچاں۔ تو ئے کہ تئی یار بلوچاں۔ تو ئے کہ تئی رقیب بلوچاں۔ تو ئے کہ تئی گلہ گوں بلوچاں ایں۔ تو ئے کہ تئی سودا گوں بلوچاں ایں۔ تو ئے کہ تئی مردم گری گوں بلوچاں ایں۔ تو ئے کہ تئی شپا وپسگ ءِ ٹیمبا گندوکیں مردم بلوچاں و سہبا پجر ءِ نمازا کہ تو مسیتا روئے، دروازگ ءِ پچ کنوک ہوں بلوچے۔ تو ئے کہ بلوچانی چپ و چاگردا نشتگ ئے۔ تو ئے کہ بلوچے ئے۔ تو ئے کہ تئی ہمساہگ بلوچے، تو ئے کہ تو موٹر سائیکل ءِ سرا گوستگ ئے و تئی آپے لگت داتا و آپ ترزتگاں و کسے ءِ شلوار ءَ لگتگاں، آئی ءَ زاہ اوں ترا بلوچی ءَ داتا و تو اے زاہ بلوچی ءَ اشکتگاں و تئی گوش ٹاپینتگاں و سر جہل کتا و شتگ ئے و گوشتا کہ بزاں من اش نہ کتا۔ تو ئے کہ تانہ ءَ رو FIR ءِ درج کنگا، سپاہی کہ اوشتاتا سرکار ءِ جنڈی ءَ سلوٹ جا، بلوچے۔ تو ئے۔ اگہ تو مرچی نشتہ یکے ءَ را کراچی ءِ بلوچ کنے و کلاگ بندے، یکے ءَ را ایران ءِ بلوچ کنے و کلاگ بندے، یکے ءَ را عمان ءِ و بحرین ءِ و قطر ءِ و کویت ءِ و امارات ءِ بلوچ کنے و کلاگ بندے، آئی ءِ بلوچی ءَ ترا اے زانگ لوٹی۔ ہمے بلوچی کہ تو دگرانی بلوچی ءِ کلاگ بوگ ءِ سوب کنگا ئے، ہمے مرگا ایں۔ ہمے تئی سوب ءَ مرگا ایں۔ ہمے گلامی ءِ سوب ءَ مرگا ایں۔ ہمے بے سرکار ءَ مرگا ایں۔ ہمے بے وت واجہی ءَ مرگا ایں۔ ہمے بے آزادی ءَ مرگا ایں۔ تئی گپتگیں پگار ایشی ءَ را زندگ داشت نہ کن۔ تئی پہ چکاں تلوسگ و چکاناں بلوچی ہیل دئیگ ءِ جہد ایشی ءَ را زندگ داشت نہ کن۔ تئی پہ دگرے دگرانی زبان ءِ ہیل کنگ ءِ حب ایشی ءَ را زندگ داشت نہ کن۔ ایشی ءَ را تہنا بلوچے کہ وتی زمین ءِ سرا، وتی بازار ءَ، وتی ہند ءُ دمگ ءَ، وتی زبان ءَ پہ شان گپ کنگ ءَ عیب مکن ءُ ہمیشی تہا ونت بکن، ہمیشی تہا نبشتہ کت بکن، ہمیشی تہا زر کمائینت کت بکن ءُ ہمیشی تہا مرگ ءَ پہر سرپد بوت بکن، رکینت کن۔ ہر جاگہ آئے سلامت باتے، بلوچے باتے۔